Шоқасы, پاڻي ته ڀري ڏيم. حاضر سيٺ، پيئڻ وارو. اڙي ڪري نه، ليٽرين ۾ ٿو وڃان. اڙي جلدي ڪر، تنگ ٿي پيو آهيان. سلام عليڪم سيٺ. وعليڪم سلام. ابا خير خير خير، خوشي جو جوڙ مست. ابا ملي ڪوندو ڪا چر سا چر. اڙي جوڙ ڪيو خير، جوڙ خير، جوڙ سيٺ. ڪم تو سان اي سيٺ، آئون آهيان. هي ڪٿان آيو سيٺ؟ شڪل نه سيٺ جي. ٺيڪ، وڏو مسئلو آهي. هٿ مان ڪري پاڻي جي دي. اڙي آئون سيٺ ڳالهائين ڪيسان پيو؟ شڪل نه سيٺ جهڙي. آئون سيٺ آهيان، ڪرو ڀري ڏي هٿ مان توهان. اڙي هي مزور آهي، منهنجو ٽڪي جو نوڪر آهي. خبر پئي ڪونه ڪير سيٺ آهي. تون هي سيٺ. قدرتي اهڙو بت آهي. منهن صاف ڪر ٿورو. موٽي ٿو هلي هلي تو ڪم، هلي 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 اندر هلي. سيٺ معاف ڪجي. وي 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 وي. ابا تون مٿي بي. نه نه جا. نه نه، مٿي ٿي بي، مٿي ٿي بي. او پاڻي ته پيار، معاف ڪجي ابا، پاڻي ته پيار، پاڻي پيار مان. تنهنجي شڪل سيٺ سان لڳي ئي ڪونه. اڙي با، تنهنجو دماغ خراب ٿي ويو آهي ڇا؟ ڪهڙي ڪم سان آيو آهين تون؟ ها، ٻڌايان ٿو نه توکي به. بس مهمان پاڻي ته پي وٺي سيٺ. صفا مهمان جا لڇڻ ئي خراب آهن نه. اهو تنهنجو ڀاء نه اعجاز؟ ها. ان موڪليو مون کي. ها. اصل ۾ اعجاز مون کي چڱي طرح سڃاڻي ٿو. ها. ٻه ٽي ڏينهن پهريان جيڪو سو منهنجو ٿي ويو هڪڙي همراهه سان ڦڏو. ها. پوء ٻڌڻ ۾ آيو ته هتي هينئر هن ايريا ۾ رهي پيو. اور اعجاز اسان جو آهي دوست، ان سان ٿورو معرفت سان ڪئي ڪچهري. مون کي چيو ها منهنجو ڀاء اتي رهندو آهي. ان جي لاء نڪتو هوم، ٻه ٽي ڏينهن هتي رهان تو وٽ. جيئن همراهه ٻه ٽي ڏينهن هتي مون کي وڙو آهي ته هتي آهي. جيئن ئي ڏسڻ ۾ آيو نه، انشاء الله ٽنگون ٻانهون ڀڃي پوء ان کي ڇڏي. پوء ڇو ته ٻي ڇا، ڊائريڪٽ هاڻي ٽنگون ٻانهون ڀڃي ڏانهن نڪرڻ جي گنجائش ڪونه هوندي. ۽ پوء وري ايندس هتي تو وٽ، پوء هتان وري پنهنجو موٽر سائيڪل ڏجان مون کي، پوء آئون رات جو وري. ها صحيح صحيح صحيح، ڪو مسئلو ڪونهي. ٻه ٻه کٽون پيون سمهي رهي. اي نه ڀاء، هي ڪهڙا شامتي ماڻهو وٺيو تون ڪم ڪرائي ڪندو ڦڙ. بس تنهنجي ڀاء جو واسطي وارو آهي، ڪو منهنجو ٿوري آهي. اي ڀاء، ڀاء منهنجو وڏو شامتي آهي. پوء تون هئي ڪڏهن ڪنهن سان بدلو وٺين ڪونه، هي ته ڀلي وٺي. ابا تون ڀلي وٺ، ڀلي وٺ. اي ڀاء نه نه. ابا تنهنجو بدلو ڪونه ٿو وٺان، آئون منهنجو ٿو وٺان. ها بدلو وٺ. ڀلي ماڻهو اي بابا نه، اي بابا مڙس ماڻهو. اي خالي ڦڏي ۾ پونداسين. اري بابا خالي رات جو اچي ويندو. تون ڦڏي ۾ ڇا جو موچڙا آئون نه کڻندس، تون ڇا جو ڦڏي ۾ پوندين؟ اي بابا پوليس ايندي مون کي ٻڌندي اچي. توکي تون ماڻهو ماري ڀڄي ويندين هليو. بابا ماريندس ڪونه نه، رڳو ان جون ٽنگون ٻانهون ڀڃي بس ان کي ڪٽ ڪو ٺاهوڪو ڏئي بس پوء ايندس هتي رات جو، هتي هوندس رات جو، مون کي وري موٽر سائيڪل. با پوليس ته پير ڪتا به هتي کڻي ايندا. اصل ۾ تون ڊڄين ٿو، تنهنجو ڀاء اعجاز ته مڙس ماڻهو آهي، تون ڊڄين پيو هروڀرو، ائين ناهي. آئون توسان واعدو ٿو ڪريان، جنهن ڏينهن تون پوليس ۾ ويهه، ٺيڪ آهي، تنهنجو ڏوهه ئي ڪونهي، ڇا جي لاء توکي پوليس ٻڌندي؟ پوليس وڌ ۾ وڌ مون کي ٻڌندي نه. آئون توسان واعدو ٿو ڪريان ته پوليس جنهن ڏينهن به مون کي ٻڌو، ان ڏينهن آئون اوهان کي ڇڏيندس ڪونه. ڇا مطلب؟ پاڻ سان گڏ آکي آئون وٺي هلندس. صحيح صحيح، جليڙ وارو ڪم آهي. ها. اي بابا، سڀني کي گڏ کڻي هلندو، تون به پوربي آئون به پوربوس. اڙي بابا، ڏک ۾ سک ۾ مون سان گڏ هوندا نه. اي بابا اهڙو سکي ڪونه ٿو کپي اسان کي، شامتي ڪم اسان ڪونه ڪريون، اسان سادا سودا ماڻهو. ڦڏي وارا ڪم پيو تون ڏسين، تون به شامتي ئي آهين. سيٺ صحيح پيو چئي، مڙس ماڻهو وارو ڪم آهي. اي بابا. ڀلا 2000 رپيا ڏيان توکي. اي بابا مون کي 2000 رپيا ڪونه ٿا کپن، آئون هرڀرو جيل وڃي منهن ڏسان وڃي. ڀلا 1000 رپيا توکي ڏيان ٿو ڌار. واه واه 1000 آئون تيار آهيان. ها نه؟ ايمانداري آئون تيار آهيان. لٺيون 1000 توکي به. ته پوء صحيح پوء صحيح پوء صحيح. آئون لٺيون کڻي جا لٺيون کڻي جا. ته پوء سيٺ لٺيون کڻي جا. اي بابا ڇڏيو شام تي ڪم شام ۾ وجهي پاڻ ڀڄي ويندو ڀلا ڪٿي جي ڀلا. هلي ٿو پاڻ سان گڏ ته پوء باقي ڇا کپي. اي بابا هي الاء ڪٿي جي ڀلا ڀڄي ويندو ڪڍو ڪڍو اڙي ڪڍو اڙي 3000 3000 3000 سيٺ 3000 توهان جا. اڙي بابا ڪڍو هن کي ٻاهر. واهه ڳالهه ڳالهه بي بي. آء سمجهو ڪونه ٿا هي شام تي ماڻهو آهي شام تي پاڻ کي وجهندو ڳچي ۾ هن ڪڍو ٻاهر. سيٺ پاڻ کي ته پئسا پيو ڏي. اڙي بابا پئسا ڪونه ٿا کپن جيل ۾ ويندا اهو صحيح آهي. تنهنجو ڀاء تنهنجي نالي موڪليو تنهنجي ڀاء سو. اي بابا ڀاء منهنجو به شام تي تڏهن ته هتي آهي ڪونه هو ماني موڪل ڀڄندو وڃي. اي بابا ڀڄو ته ڇڏيو پئسن کي آخر لالچ جي سيٺ اڳ ۾ موڙين ۾ ويٺو. بابا توهان کٽ ڪونه ڪريو توهان کي ته پئسا ٿو ڏيان نه. اي بابا پئسن جي ضرورت ڪونهي اسان کي. اي سيٺ مجبوري لڳي پئي آ. اي بابا مجبوري ڇا جي مجبوري. آئون هاڻي هت آيو آهيان هاڻي ويندس ئي ڪونه. آئون هتان ويندس ئي ڪونه. اڙي الله ٿئي شينهن شينهن مڙس ماڻهو ڪم. اڙي يار سيٺ هي ڇا. اڙي ڇليس. اي بابا ڇو ڇو. اڙي اي سيٺ صحيح آ پئسا. اڙي شام تي کڻ ڇليس. ها هل هل هل. آئون ڇو. اڙي ڪڍس. اڙي يار نقصان ئي سيٺ صحيح ٿو چئي. اڙي ڪڍس. يار آئون آيو هيس ڪا اميد کڻي. شام تي. No, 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 no. ڇا جو. پوء ڇا ڪيو پوء ڇا ڪيو.